سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه «اؤلورم آج حیران» آدیندا سه‌گاه ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنیدا کؤکوموز می کؤکودور. می سه‌گاه یئریندن نوتلارین یازمیشام. تیونرده کؤکوموز، آلت سیملریمیز. اوست سیملر. و اورتا سیملر. بو حالتده کؤکلنیبدیر. بو جلسه آهنگین موزیکی‌دیر. موزیک قسمتی‌دیر آهنگین، یعنی. چالغی‌سین چالیم، سونرا باشلایاق آموزشه. بو چالغی‌سی ایدی، باشلایاق آموزشه. ریتمیمیز 6/8-دیر. اول میزانین چالغی‌سی بو حالتده‌دیر. اوچومونجو بارماقلا دودا راست ووروروق. راست مضراب، سی بمولدا چپ.